الله يا صاحب الزمان ادركني في سبيل الله يا صاحب الزمان ادركني في سبيل الله میرے مالک صفحہ زاوی چھائی قبول فرما جتنے بیٹھے ہو امین سارے آنکھو مالک بانیان دے رزق چھ لنگر چھ بخت چھ اضافہ فرما اس میلہ دے سواب بھائی مبشر خان دے جمل عمرہم ان دے نام امالش تچ فرما مالک اللہ جنہ حصہ ملائے رزق چھ اضافہ فرما ذاکرین میرے سمیت سارے اندھی حاضری قبول فرما لکھان دی حکد وائے وارس زمان اند ظہور اشتاجر فرما سارے انو بحرمین دی زیارت مشرف فرما اللہم صلی اللہ محمد و آل محمد حک سلوات پڑھو تے کوشش کرو بلند وازن سارے پڑھو اجازت نوکر شروع کری وطن ہے میرا گھر ہے واللہ پڑھن واسطے نہیں فقط بھراوند حکم ہے ضروری ہے حاضری انہوں نے حکم دی تعمیل سے اگر تواڑا پروگرام ہوئے تو میں حاضری لوالم چار سترہ سنو تھوڑے جا ٹائم میں حاضری لوالم نے چاہنا وقت اتنا بچ دے شام قریب ہے کافی زیادہ ذاکرم پڑھنے ہیں دعویٰ کوئی بھی نہیں جھوٹا ہوندہ جے نال اندے دلیل ہوئے بسم اللہ بابا جی جنہوں چنگا لگ دے سبحان اللہ میں نے یہ کھڑا تو بولے نہیں اچھے آندہ یوں ہے جنہ بولنا نجف دے والی کو چنگا لگ دے ہوئے فیروزی ہیں سونے دے قیمت سراب پہندن درجات بلندوں میں ملک مختار حسین کھوکھر مرہوم دی ہیں یہ سترہ جڑی یہ میں پڑھ دا پیاں پڑھ دے رہاں دے اندعوہ کوئی بھی نہیں جھوٹا ہوندہ مبشر بھائی جنال اندے دلیل ہوئے فرمائن دے رہاں دے مدعی مقدمہ اجیت گھندے جنال قابل وکیل ہوئے جنہ سر حلائے انہوں نے مہربانی اس ٹائم میں تھک وینہ فدری دگا دے حد جو حیدری مہربانی زنگی دراز ہوئے دعویٰ کوئی بھی نہیں جھوٹا ہوندہ نال اندے دلیل ہوئے مدعی مقدمہ اجیت گھندے جنال قابل وکیل ہوئے میرے لکھائے مدعی مقدمہ اجیت گھندے لالا جنال قابل وکیل ہوئے مبشر بھائی ہے ناز میں کو قسم خدا دی ہے ناز میں کو قسم خدا دی وسیم بھائی ہے ناز میں کو قسم خدا دی ہے ناز میں کو قسم خدا دی بندہ جتنا ذلیل ہوئے فیروزیاں لے وہ جج دی مرضی کو پھیر گھندائے حسین جہندی اپیل ہوئے اے ہاتھ امام حسین دے قدمت لگے ہائے لڑی سبحان اللہ نہیں آلی دیا راضیوں میں میرے دلے میں بس ایک سطر مصائب دی قصیدہ پھر انشاءاللہ زندگی باقی ہے تو میں پڑھ سا بانی دی حیثیت اجھازے نا صدقے ونیاں کربلا دے میدان اچھ 1950 زخم آئی اس مظلوم نو جائیں اکبر کلیاں چاہیا صدقے صدقے بھائی میں ہر حسین نوکر تو چھوٹا جیہ نوکر ہاں میری کوئی حیثیت نہیں میں سارے اندھی مشترکہ محنت نوے کی ہک جبلہ پڑھ دا 1950 زخم و نوہی بھائی جان جائیں عباس دے بازو کلیاں چاہیا ہاں فیروزی ہیں میرا گھر رہے اللہ دی قسم ہے قدیمہ نازدار بیٹھے ہو ایک عالم دین دی زبانی سنے ہوئے جملہ بھائی مظہر میں پڑھ دے پہنے پڑھ دے پہنے صحیح لکھے ہوئے ہیں 1950 زخم ہے میرے مولا حسین علیہ السلام نو دو رجب قدیمہ نازدار ہو شام ہوندی پہیے عالم دین قرآن سر ترک کے بیا دیان صحیح لکھے ہوئے ہیں لیکن پڑھ دے پہنے جتنی میری تحقیق ہے اتنا زخمی ہے جتنے قرآن مجید لفظ ہیں صدقے منت نہیں رومن واسطے جندہ دل آکھے اوسن روے جندہ لاش سے رومن اللہ کوئی نہ بلاوی امام حسین دی امہ عزت دیوی میرا دل ہو رہا ہی واللہ علم تے میرے ہاتھے میں سوچ کے ہو رہا ہی لیکن میں میرے بھائی پڑے
مظلوم حسین دا دکھ میرا دل ایک دکھ میں پڑھ دیواں اللہ دی قسم میں بزرگ پڑھ دیاں امام حسین آکھے کوئی ہے جڑا میں غریب دیاں بہناں دیاں چادراں بچاوے کیسر بھائی درجات بلند ہوئے میرے دادے استاد قبلہ سید عاشق حسین شاہ لوٹے والے دے او پڑھ دے رہندے ہیں دی نہیں ڈھلا زینب دے ویر دے بخت ڈھل گئے صدقے اللہ نے جڑے سید ہزار مات بھی بیٹھے نوکراں نی نہیں ڈھلا زینب دے ویر دے بخت ڈھل گئے ہیں میں تھاں ہکو روین پڑھنا ہے بزرگ پڑھ دے اس لے ہوکا جی تسجدہ عامر نامی جند ٹبے کربلا تو گزر ہوئے یہ تھوڑے نال وسطی فیروزیاں قدیمہ نہ مومن اللہ نہ کرے تسا ایتھوں مجلس وچ ونجو ڈھس سارے بندے ایک بندے نوں مرین دے پے ہوون تسا نہ پوچھو اے دا جرم کیڑا ہے اللہ دی قسم اے کلا نہیں فوج نال اے جنات دا قافلہ روک کے آدا پچھدے ہیں ایک بندے نوں اتنے جو مرین دے پے نے دا جرم کیڑا ہے صدقے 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 تواڈی نیتی ہوئی نماز ہے میں بسم اللہ کر بابا زندگی ہوئے جی بسم اللہ مبشر بھائی محنت نمال رنگ لاوے جی بسم اللہ اتنے جو مریندے پہن پوچھتے ہیں دا جرم کیڑا ہے قافلہ روک کے اتھے آئے جتھے زخمی حسین بیٹھائی او لاکھ دوویں ہاتھ متھے تے رکھ کے آدھا السلام علیکم یا ایھا المظلوم دنیا دے ظلم دا نشانہ میرا سلام ہوئے فخر بھائی مولا ڈھیر عزت دے وے میرا سلام ہوئے مولا سر چاہ کے میرے ہی فرمیندن میرے ہی سلام آمیرے نہیں جڑا تھک پہ ادا اپنا نصیب آمیر دنا میں اتا ڈٹھس آدھے کونے جڑا جنہ دنا تو واقف ہے میرے نا تو واقف ہے سیدہ دے اپنا نا دیں آکھے تتن وہ گلدستان جڑی ٹھوڑ دی باری تنو دھی کی تھی ہے روزیاں میرا گھر ہے جڑا نیتی بیٹھے گزا نتی سی شام ہوندی پئی ہے دھی دا نام ہے چار قدم پیچھے ہٹ کے آدا ہے دھی دیاں گلاں جو کریں دے تو کوئی حسین ہے صدقے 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 بابا اے حق ہے جی بسم اللہ بھلا ہوے نوکراں پیچھے ہٹ کے آدا ہے دھی دیاں گلاں جو کریں دے تو کوئی حسین ہے سید آدا مینوں گل لاؤ غریب میاں مولا کی بنی ہے سید آدا لٹ پے گئی ہے میں ایمان میرا جڑا ہے شیعہ آیا رون واسطے بیٹھا ہے کیوں نہ کرے سیدہ دے کدے پیا میں نے آدھے مولا زافر دے پتر دی شادی تے مولا تسا نہیں ہونا کربلا دے غریب انتا ڈٹھا ہے سیدہ دے میری مجبوری ہے میرا سنے علی بن آدھے مولا کیڑا سنے آ سیدہ دے میری ترخو آنکھیں زافر ہوں وہ شاویچ مقدال دے پائے گئے تیری شادی دے میں اکبر صدقے صدقے بلا ہوئے سبحان اللہ میں نہیں ڈھلا کیسر بھائی نوکر سبحان اللہ نوکرا نوکرا چاچا سبحان اللہ دھیت جی بسم اللہ علمان بلا ہوئے بسم اللہ میری ذاکر نہیں تھوڑے دل دا درد بھائی جان دلوں لگے حسین آدھے کلا نوان سنے علی وان میری ترکھوں آنکھیں زافر ہوں شاہ ویچ مقتل دے بائے گئے تیرے پوتروں سے را پا مہا میڈا اکبار سے اللہ مان یعنی ہاتھ رو مدہ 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 یار نوکرہ فخر بھائی نوکرہ بسم اللہ بلا ہوئے جی چاچا جی بابا سبحان اللہ آتین پوتر کو گانا بنا مہدا اکبار زی صدقہ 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 مجلس نہیں بھائی میرا ایمان پردے چاہی بیٹھی موسیٰ کو بھیڑ جن بھیلا دی راستے ہے کرنے دی لکھ دفعہ آئے میرا بھائی آدھے آل محمد گھر دے بڑے دے نسان دنا اکبر اللہ دی قسمِ آپ انصاف نال ساؤ جن مسلح چھوڑ کے نو نو دفعہ چھپ دائی اللہ جانے بڑھنے پیوں اکبر دی لاش گلے آگی میں جائی آدھائی اکبر دنے بعد میں نو دنیا تے اندھارا صدقے صدقے
سیدہ دائی میری طرفوں آنکھیں زافر ہوں شاویج مقتل دے بائے گئے تیری شادی تے میں آوہا میڈا اکبار زی اللہ مار بلا ہوئی بسم اللہ بسم اللہ میں پہلے آنکھیں سوچ کے نہیں آیا جڑے اکبر دے نو کرو اگلی گل کرن چا روک سیدہ دے اجل اکبر دی وہ میں نہیں چاہی مینوں قاسم گولڑ پے گئے حسین دے میں اصغر ویل گرا بیٹھا باقی بہن دا مرغا سیدہ دے آوہا بھائی صدقے صدقے چلو چھوڑی میں نہ ممبر کے سب بھائی معافی مانگ کے تھائی میں چھڑے دا پیا ہاں اگر تو سو حکم دیتا ہے مبشر بھائی میں ایک وین پڑھدا پنو ہے میرا وین بسم اللہ کراں جڑے بندے رومن واسطے آئے بیٹھو تڑ پی آیا امر اوتھے آیا جتھے ظافر فخر بھائی پتر نو گانا پیا بندا ہے ساد مار گیا دے گانا نمبنے پوتر مری کربلا لوٹ پہ گئی ہے صدقے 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 بھلا ہوئی گانا نمبنے کربلا لوٹ پہ گئی ہے میں صدقے بنیا تواری شادی تو کوئی اجڑ کیا وے کہ اکسو جڑے حیران ہو کے بیٹھے سن دے ازاد فرادا یہ سل نام آم پوتر نو سے رفیہ پہلا اگر کوئی دکھا بھی کسی ہو ٹائم آوے آ جائے جب تاج کہیں پوائی آئی ظافر آ جائے پیر علم تے میرے پیر علی پوائی آئی آ میرا دے اسے علی دی قسمیں جائیں تاج پوائی آئی ہو دیاں دھیاں کربلا کلیاں رہ گئی ہیں آئے ہو میرے اللہ آئے تیرے واسطے تے یار ہو دیاں دھیاں ہو دے پتر کلے رہ گئے ہیں میں سچے بنیا ختم میری نوکری آدھے پیر تے لٹ پے گئی بھائی جان بریادی دے کو ہاتھ بن کے آدھے میرے پتر دی کوئی شادی نہیں فیروزی علیہ شام ہوندی گئی ہے سارا مضمون چھوڑ دیتا ہے آدھے جنہ میرے نال آنے ہیں میں پیر دی مدد نو پیا وینا جنہ گھر وجنے بھائی سگدا ہے دو رجبے بنا حسین دے اکبر دی غربت جملہ تری اکھ نمبر سے بابا ٹر پیا لا پھر میں نو اس ویلے دی قسم ہے کربلا اس نے پہنچے جدا آدھا بیٹھائی ہوندی اپنی اولاد کوئی نہیں جائے تینوں برچھی ماری ہے آئیو اکبر دے بات بھی جے برداشت کرو تو وین پڑھدا کیسر بھائی مینوں اجازت دیوے اکبر دنا جناب ظافر سنے کولا کیا دے مولا سلام ہوئی سیدہ دے اس لے آئے جد مار مک گئے اللہ مار بھلا ہوئی جدے ہاتھ اللہ مات مست بڑھین جتنے حلقے دمات بھی علی اکبر دے نوکر بیٹھے ہو آدھے مولا غازی کی دئی مولا اکبر کی دئی کربلا دا غریب آدھے کیا جواب دے میں تیرے سوال لال پس گیا ہے میرا اٹھارہ سال آئے کیا ماتم سوڑا لگ گیا صدقے بھلا ہوئی اے حق اے میری سہر دا موجزئی میں صدقے بنیاؤ میں بسم اللہ کرام وین دھیرے نہیں کو کرے نا ہاتھ چاہو جنہ دے گھار دے غازی دے علمین اور میں صدقے بنیاؤ جنہ دے گھار دے غازی دے علمین کولا کیا دے مولا کلا نہیں فوج نہ لے مولا میں نے دے اجازت مولا پوچھ دا تیرے اکبر مبچھے کی میں ماری نے مولا تیرے غازی دے بازو کلم کی میں کتنے سیدہ دے لڑنا نہیں میں حسین آدھے مولا کے کران شام ہوں دی پیے جھولی پھلا میں پر رمے علی دی دھی دو خرائد آدھے کے کران سیدہ دے لڑ نہیں فردیں کا دعا آدھے ہاتھ چار فیروزی آلیوں میرا گھر رے زافرہ دے دعا دے حسین زمین کربلا دی لگری رو زلزلایا اکبر دا بابا دے یا دعا مانگ میں تب ہوت گیا تو صرف بھگی یا دعا شال میری آلیا دی پچھ پویری دے آئے مائے ماتا تو صرف بھگی یا دعا